Are you ready? نعم. Are you ready? نعم نعم. What's نعم. your name? بقيت. أفتح. فتح يا ولدي. طيب طيب. طيب تلعبي. طيب تلعبي. ما شاء الله ما شاء الله. Should I go on? Okay. So. Maybe it's afraid. My time to back out before start. He said, are you afraid? Let's go. Let's go. Are you afraid? Afraid of. Of him. Let's go. Let's go. Okay. No answer question. Who's going to win? Anybody. He knows his boss actually. I know, sir. Affirmation. I'm going to start with this very simple one. أعوذ بالله من الشيطان الرجيم. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. أصحاب الجنة هم الفائزون. ما شاء الله. عشير. ما شاء الله. No, don't say it. Okay. نعم. فآمنوا بالله ورسوله والنور الذي أنزلنا والله بما تعملون خبير. تقابل مجادلة. تقابل ما شاء الله. Boy, Baba is coming. We'll be by you. Baba is coming. You nice man. Next one. أعوذ بالله من الشيطان الرجيم. فكذبوه فعقروها فدمدم الشمس ما شاء الله تبارك الله. Next one. أعوذ بالله من الشيطان الرجيم. وتأكلون التراث أكلا لما ما شاء الله فجأة. تو. Next one. Next one. أعوذ بالله من الشيطان الرجيم. Listen very well. أنا صببنا الماء صبا. No. مع بسا. Smash Allah. I'm going to go to the next one. Yeah, no. أعوذ بالله من الشيطان الرجيم. أفنجعل المسلمين كالمجرمين. قلم. Last one. أعوذ بالله من الشيطان الرجيم. ولولا أن كتب الله عليهم الجلاء لعذبهم في الدنيا ولهم في الآخرة عذاب النار. حشر. ما شاء الله. السلام عليكم ورحمة الله وبركاته. So guys, Bassman, and I'm back again with another interesting video. So guys, inshallah, because in this video, I am going to be interviewing two people. So basically, going to be a challenge between the both of them. I'm going to recite different verses to them from the Quran, and they have to guess the surah. Promise, very, very interesting. Don't forget to like, share, and subscribe, and don't skip. And let's all be Quranly. Let's go. Assalamu alaikum. Wa alaikum assalam wa rahmatullah. Wa alaikum assalam wa rahmatullah. Your name? Keshi Umzab. Abdigini Abdullah. MashaAllah. Are you guys ready for me? Yes. أعوذ بالله من الشيطان الرجيم. عسى الله أن يجعل بينكم وبين الذين عاديتم منهم مودة. ما شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا ما شاء الله. لم يفني جفاس. ولا أولادكم عن ذكر الله ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون. ما شاء الله منافقون.
أعوذ بالله من الشيطان الرجيم. وكأين من قرية عتت عن أمر ربها ورسله ما شاء الله فحاسبناها حسابا شديدا وعذبناها عذابا نكرا. This is even very good. Didn't even let me to finish at all. Ah, nice. Mashallah. Okay. أعوذ بالله من الشيطان الرجيم. إن للمتقين عند ربهم جنات النعيم. مرسلات. نوب. إن للمتقين عند ربهم جنات النعيم. أفنجعل المسلمين كالمجرمين. Sure to Kolam. MashaAllah, Kolam. Tutu. This is right. Okay. Two more questions to go. Now, أعوذ بالله من الشيطان الرجيم. والذين هم لأماناتهم وعهدهم راعون. No. معاقد. MashaAllah. Okay. One more question. One more question. أعوذ بالله من الشيطان الرجيم. قل إن أدري أقريب. Nope. قل إن أدري أقريب ما توعدون أم يجعل له. ما شاء الله. Last question. Three. Last question. Let's go. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الإنسان ما غرك بربك الكريم. ما شاء الله. This is good. ما شاء الله. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. Your name? إسحاق عبد المؤمن. أمين عبد الصبور. ما شاء الله. You can see the way they are pronouncing their حروف. You know their boss. Let's go now. أعوذ بالله من الشيطان الرجيم. إذ انبعث أشقاها. انشقاق. شمس. شمس. Okay. Next one. أعوذ بالله من الشيطان الرجيم. إنه لقول فصل. Good. إنه لقول فصل. إشكوك. بيان. لا إشكوك. بيان. No. Me too. الجزء عما. الجزء عما. ما هو بنت هذا الموت. هو ماذا؟ نوب. ها؟ لين. نوب. يا موس داكتواليز. إنه لقول فصل. But I said next one, you get the next verse, you get it. No, I've read it in our minds. Wait. Inshallah. Ma huwa bil hazl. You said everything, you get it. You said the fruits were. You've read it. Why is it not coming? Let it come. Draw it from the heavens. Balad. Nope. It's not balad. You're actually you're very, very close. Teen. It's not teen, sir. Nope. The answer is... Wait. Wait. Ishikok. No. It's not Ishikok. Halataka. Nope. You're actually close to Halataka. It's not Halataka. You're actually very close. It's not Halataka. If it's not lame, then I'm good. It doesn't describe it. Shams. No. It's not Shams. Huh? Can I say the answer? Six. It's out of Tariq. No, I don't know what's to that name, man. This guy's name was coming out. It's out of Tariq. No, is that what above him? This after, no. Tariq is above Allah now. Yes, above Allah. Yes. But what was it? I know it was all this that they have something like. Good. Okay, next one. أعوذ بالله من الشيطان الرجيم. ويطاف عليهم بآنية من فضة وأكواب كانت قواريرا. قواريرا. Okay. سورة الإنسان. إنسان. ما شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم. So simple. كلا والقمر. سورة القمر. No. سورة القمر.
Okay, so Mudathir. Mudathir, got it. Yeah. Next one. أعوذ بالله من الشيطان الرجيم. قل إني لا أملك لكم ضرا ولا رشدا. ما شاء الله. Okay. I have two more questions to go. So you can actually meet, him back. Okay, let's go. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة One last question. أعوذ بالله من الشيطان الرجيم. تؤمنون بالله ورسوله ما شاء الله بياك اللي وانا تاني السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته What's your name معاذ يحيى أجي عبد الله ما شاء الله saving lives since 2002 okay ما شاء الله they will save our life with the Quran today إن شاء الله okay let's go so I'm going to start now you guys ready بإذن الله okay أعوذ بالله من الشيطان الرجيم لتسلكوا منها سبلا فجاجا نوح ما شاء الله أعوذ بالله من الشيطان الرجيم ثم ذهب إلى أهله يتمطى أعوذ بالله من الشيطان الرجيم للفقراء المهاجرين الذين أخرجوا من ديارهم وأموالهم للفقراء المهاجرين الذين أخرجوا من ديارهم وأموالهم يبتغون فضلا من الله ورضوانا وينصرون الله ورسوله أولئك هم الصادقون ما شاء الله حشق you can beat him back it's smooth okay next one أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا هل أدلكم soft too okay you have two more questions to go two more questions now أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا إن من أزواجكم وأولادكم تقبل ما شاء الله one more if you get this he has one أعوذ بالله من الشيطان الرجيم إن الذين فتنوا المؤمنين وال Boo, Yasvol, mashallah. mashallah.